فن چیش کنائیں؟ استاد، یک گانا ہے جو کہ ما لکھتا گوادر ءِ، یعنی کہ گوادر ءِ پورے بلوچستان ءِ لینانی مسئلہ ءِ سرا۔ اچھی وڑ ہے کہ تنویر نظر ءِ گانا ءِ ریمیک ہے کہ او وابڑا تی کاراں دوشی میں واب گہینتا، او وابڑا تی کاراں دوشی میں واب گہینتا، شپ نیم لین شتگاں تو کچینتا ماں کچینتا، او شپ نیم لین شتگاں تو کچینتا ماں کچینتا، او وابڑا تی کاراں۔ دوئیں چکاں وہدے گریتا، چمانی واب میں برتا، چمانی واب میں برتا۔ دوئیں چکاں وہدے گریتا، چمانی واب میں برتا، چمانی واب میں برتا۔ او بری گوگو کو تم بڈا، بری ٹونڈ لکٹینتا۔ اے دوئیں چکاں استاد۔ بری گوگو کو تم بڈا، او بری ٹونڈ لکٹینتا۔ شپ نیم لین شتگاں تو کچینتا ماں کچینتا، او شپ نیم لین شتگاں تو کچینتا ماں کچینتا، او وابڑا تی کاراں۔ جون و جولائی انگا دیمایا نوکی کایاں، او دیمایا نوکی کایاں۔ او محلہ سرا کناں کوٹ، ارادہ من بنیتا، او محلہ سرا کناں کوٹ، ارادہ من بنیتا، او شپ نیم لین شتگاں تو کچینتا ماں کچینتا، او وابڑا تی کاراں۔ اگاں آپ بہ باں تئی میک اپ، ترسی نزاناں مارا، ترسی نزاناں مارا۔ اگاں آپ بہ باں تئی میک اپ، ترسی نزاناں مارا، او ترسی نزاناں مارا۔ تئی رنگ بدل بوانے، ترا اے دمی چلینتا، تئی رنگ بدل بوانے، ترا اے دمی چلینتا۔ شپ نیم لین شتگاں، او تو کچینتا ماں کچینتا، او وابڑا تی کاراں۔ انی ادا چہ یکے گوست گون تے پلاسے، او گوست گون تے پلاسے۔ انی ادا چہ یکے گوست گون تے پلاسے، او گوست گون تے پلاسے۔ او عرفان مزان مئے ویر، ہمے راجوا کٹینتا۔ او عرفان مزان مئے ویر، ہمے راجوا کٹینتا۔ او شپ نیم لین شتگاں تو کچینتا ماں کچینتا، او وابڑا تی کاراں۔ عرفان، باز باز مہربانی، زبردست۔ گوادر ہمے جگہ نشتے کہ وہ لین سک باز رواں کا۔ ہاں، بالکل استاد۔ لین رواں گڑا تو چی کرے عرفان؟ لین رواں استاد ہمیشہ گڑا کچینی مردم۔ ابھی کارا کرے۔ تو عرفان، مطلب وتی شاعری تئی خیال ہستے کہ تو کتاب چھاپ بکنے وتی؟ کتاب استاد حیال و خیر ہستیں، بلے یعنی کہ ما ہمے کوشش کنگا کہ یک برے مردم انگت کمے دیمترا برو، انگت کمے مطلب بسکی۔ جوان۔ مردم گیشتر کہ سکی، یعنی کہ اگاں تو سکے تو وتی کہ ہما جاگہ کہ سر بے تو زانے کہ وہ بھائی من یک چیزے در برتا و من دیمانی کتاب حوالے یک چیزے دات کناں، گڑا ہما وہدا مردم کتاب بکن جوانے۔ جوان، اے شریں گپے۔ تو اے مطلب دربرگ لوٹے، سکگ لوٹے، اے باز شریں گپے۔ تو اردو یا دگہ کامیڈی شو یا ایشانا چارے یا شاعراں گوش دارے کدی؟ بالکل، بالکل سر۔ ما باز یعنی کہ اردو شاعر بھی یا کہ یک اردو شاعر استی پاپولر میرٹی، آئی ما باز یعنی کہ مطلب ویڈیو باز ما یعنی کہ آیانا چاراں۔ او یا کہ اردو شاعر بیتگاں بہ بنت یا دلاور فگار یا کہ دگہ شاعراں، آیانی کتاباں ما واناں۔ او بلوچی شاعری توکا یا کہ پلان عمر بہ بی، بیگ محمد بیگل بہ بی، ایشانی طارق پیشکانی بہ بی، بازیں مطلب انچی کہ شاعراں ما شنا واناں و باز ما شی در برتا۔ اردو توکا چی باز ما چی سکتا۔ صحیح۔ فارغ وقت تو وتی کالج چہ فارغ بے عرفان تو کنے چی؟ کالج چی کہ ما فارغ باں، گڑا کالج چی فارغ بے چی بعد پدا گڑا استاد منی کار ہمیشی کہ مطلب ایشی کہ من وتی یعنی کہ شعر شاعری ءَ یا کہ وتی وانگ ءَ سک باز یعنی کہ ٹیم بدیاں، پرچہ کہ منا منی استاد ءَ یا کہ منی ٹیچر ءَ ہمے چیز مطلب گوشتگ کہ بلکھ یک لبزے اور بوان 10 لبز، یعنی کہ ہمینچو گیشتر تو ونت کنے گیشتر سکے۔ و ما یعنی کہ وتی اگاں حساب ءَ بچارے، من گوشاں کہ ما وانگا ایں، ہر وقت ما ہمے چیز کوشش کناں کہ ما بواناں۔ یعنی کہ اے چیز تئی وانگا مطلب ڈسٹرب نہ کت، تو مطلب کامیڈی شعر، پیروڈی ایشاں وانے، تئی ہما کہ کالج ءِ وانگ ءَ آئی ءَ متاثر کنگا نہیں؟ متاثر یعنی کہ کالج ءِ وانگ ءَ ہچ وڑا مطلب من گوشاں کہ متاثر منی یا کہ نہ کالج ءِ وانگ بہ بی یا کہ منی کار بہ بی۔ پرچہ کہ آ وھدا کہ مطلب منی کالج ءِ نیمگا چہ یک منا چیزے کاری واسطہ دئیگ بی یا کہ ہما وھدا کہ مئے پیپر کہ نزدیک باں کہ تیاری چیزے بئیگا بی، گڑا ما ہمے چیز کوشش کناں کہ ما کما چہ کم یعنی کہ اے چیزا نیمگا بیاں، گیشتر وتی کالج ءِ وانگا ٹائم بدیاں۔ ٹائم بدیاں۔ تو کہ شعرے نبشتہ کنے، اولی رندا تو ایر کیا اشکنائینے؟ من کہ شعرے نبشتہ کناں اولی رندا، یعنی کہ بازیں شعر بیتگاں کہ من اولی رندا نبشتہ کتگاں و نبشتہ کنانے، گڑا من آں یک برے وت واناں کہ کجام حساب آیاں، پدا یعنی کہ آیاں وتی ہما جو کہ منی نزدیکیں مردماں، سر شامیر دیدگ بہ بی، یا کہ صدام الطاف، یا کہ سر زبیر کمبر، ہمایانی سرا مطلب من دیم دیانے و ہمایاں من گوشاں کہ اری یعنی کہ شما شعران بوانے، شما بچارے کہ شما کجام کمی ہستاں، کجام گیشی ہستاں، او آیاں بگوشے۔ باز انچیں شعر بیتگاں کہ یعنی کہ من ہمایانی کرا ونتگاں اور آیاں من اے چیز گوشتگاں، منی شعر دیمترا کہ اتکگاں، یعنی کہ باز شتر بیتگاں۔ کجام کجام گشندہانی گوما تو دچار کپتگے دنیگتا؟ دنیگتا من دچار کپتگاں کامران، استاد کامران داد گوما، ما باز رندا ہور بیتگیں، استاد کامران داد اور سر عنایت گل بی بی، عنایت گل کارانی، آئی گوما دچار کپتگاں، آئی گوما گپ و حال بوتا، یا کہ استاد خیر جان باکری گوما، و باز رندا من آئی کرا من یعنی کہ شتگاں، بلوچی دگہ گشندہ بہ باں، اور استاد تنویر نظر بی بی، اور یا کہ استاد شاہ جان داؤدی گوما خیر ما ملاقات نہ کتا، بلے منی واہش کہ ما استاد شاہ جان داؤدی و عارف بلوچ گوما لازم ملاقات بکناں۔ ملاقات پرچہ کہ نہ تو ما کوشش کتا تھے؟ کوشش کتا کہ ملاقات بی، بلے انگتا آیانی گوما منی ملاقات عارف بلوچ، استاد عارف بلوچ تو مئے کہ استے ہے کل ایشی گوما ملاقات بکن۔ شاہ جان تو ہم ہمیں واسطہ ترسگا ہے کہ شما اے ترسگا ہے شما گانا نہ پیروڈی نہ کن، بلے نہ کنے، منی یلا۔ بلوچ بی بی یا شاہ جان بی بی آنی دل مزنی، منی یلا تو تئی گانا ہے پیروڈی کنگا اے دلگران نہ باں۔ نہ، نہ، استاد، تو ما کستے مزن مزن نامیں شاعرانی، مزن مزن نامیں گشندہانی شعراں کستے گوشے، چے کناں۔ بالکل سر۔ اچھا عرفان، تو وتی کستے ہما کہ تئی حلقہ احباب ہیں، سنگتاں، آہانی توکا تو کہ وھدے مطلب وتی شعر کستے وانے، چوشیں مردم ہست کہ یا دگہ مردم کہ ترا میسج کن سوشل میڈیا زمانگے یا تنقید کنن تئی سرا، ہاں۔ تنقید کنن کجام کجام چیزانی سرا تنقید کنن؟ آ تنقید ہمے چیز واسطہ کنن کہ یعنی کہ اے شعر کہ تو گوشگا ئے، اے شعر ہما شاعر یا کہ ہما گشندہ ئے، آیانی مطلب بے عزتی ئے، آیانی بدنامی ئے۔ ہمے چیز واسطہ یعنی کہ یعنی گیشتر تنقید ہمے چیز واسطہ بی کہ آ مطلب منی ویڈیوانی جالا یا کہ منا ہمے چیز گوشا کہ تو بی چیز کت نہ کنے، تئی گوما بیت نہ کن، تو یعنی کہ باز مردم چی کنا کہ تو پلانی بئے کوشش کنگا ئے، تو پلانی بنگا کوشش کنگا ئے، بلے ما ہر وھدا ہمے چیز سوچاں کہ اگاں یک مردمے وتیں، ہر کس وتی پجار وتیں۔ اگاں مطلب اش کہ سر طارق پیشکانی ہے یا کہ سر لالو پیشکانی ہے یا کہ بیگ محمد بیگل صاحب بیتا یا کہ سر اکرم صاحب خان بیتا، مزن مزن نام بیتگا، بلے آ کہ ہما گڑا ہما ہاں، ہرچ مردم وتی جند کے پجار وتی وتیں۔ و من ہمے چیزا لوٹاں کہ اگاں بلے تو چاہے کہ ما یعنی کہ ہمانی طرزاں زیرگاں یا کہ ہمانی شاعرانی سرا کامیڈی کنگاں، بلے ای شعر کہ مطلب لکھگ بی گڑا ای شعر مطلب منی جندے بی۔ ما لوٹاں کہ مطلب اش کہ ما اثر چاہاں بزیراں، بلے یعنی کہ آیانی مطلب اش کہ چیا ما باں وتی واسطہ یک نوکیں راہے، نوکیں حسابے در بگیجاں، نوکیں چیز حیالانی گوما نوشتہ کت۔ عرفان، جی سر۔ باز رندا اے بی کہ تو یک شعرے کہ استے نبشتہ کتا۔ ہاں۔ تو شعر و نبشتہ کو، گشندہ یہ شعری بوئی، انچو تر خیال یات تو آرے نبشتہ کو۔ تئی پیروڈی ہیں۔ پدا تئی سنجیدی شاعری ہم گوش دارے، گڑ سرا۔ ہاں تو سر۔ شاعری کر۔ تو پدا رندا کہ استے شعر بارہ جیڑے کہ یار ایشی اے تک پشت کپتگاں یا کہ استے ترا پشومانی بی کہ ما شر اے وڑا نبشتہ کتا، فلاں مردم آئی اے وڑا زوری، فلاں سیاسی مردم شے اے وڑا زوری، سماجی کارکن شے اے وڑا زوری، یا کہ ٹیچر، استاد یا زند ءِ کجام پڑا چہ سیادی داروکیں مردمے، آ کہ استیں تئی شعر ءَ ردیں رنگے ءَ زوری۔ کدی تو اے بارہ ءَ جیڑے یا چے کرے؟ اے بارہ ءَ استاد ما جیڑتا، من یاد ایں گوستگیں سال ءَ یعنی کہ یک گانا اتکگا، تنویر نظر ءِ گانا اتکگ، گڑا آئی ءَ ہما سلیم ثابت والا شعر ءَ۔ جی ہو۔ گڑا سلیم ثابت والا شعر جو کہ ما نبشتہ کتگا۔ جی۔ ما گڑا یعنی کہ شنگ کو، گڑا قوم دیما اتک، یعنی کہ یوٹیوب ءَ، ٹک ٹاک ءَ، ہر جاگہ شنگ بیت۔ بلے آئی ءِ گونڈے یک باری توکا یعنی کہ استا کہ آ مشی کہ نندے نیوز ءَ گوشے من گوادر ءِ مسئلہ حل کو، دروگیں گپاں تئی سرکار تو چپا شتگے۔ کسی شتری گڑا آسانی ءَ پاد اتک نہ کن، اور ءَ رند جنت ءِ بازار تو چپا شتگے۔ جنت ءِ بازار تو گوادر ءِ بازار ہے۔ او، گڑا من پدا رندا چارگا تو یعنی کہ چپا شتگے، واہ۔ او، ما ہمیں چیزا پدا چارتا کہ یار، مردم گیش چہ گیش مطلب، یعنی کہ ہما کمنٹ سیکشن بہ بی یا کہ دگہ جاگہ مردم اے چیزا چی کنگا کہ یار، تو یعنی کہ انی تو گوں اے چیزا گوشگا ہے تو ہما پاور تا یعنی کہ ہما مردماں یا کہ ہما سیاسی پارٹی یعنی کہ the power ہیں تو ہمایانی اے چیزے بارے چی کنگا ہے، ہمایانی سرا اے پیغام دیگا ہے۔ یعنی کہ اے چیز کم باز پشومانی، خیر اے چیز نہ بیتا کہ من غلط کتا، بلے بہرحال اے چیز دل توکا اتکا کہ یار ہما میسج کہ من زرتا اے قوما اے چیز واسطہ مطلب اے چیز قبول کتا کہ واقعی اے مسئلہ جو کہ است شن بارے گپ بہ بی، بلے قوما مسئلہ بارے گپ بیگ وجہ چہ بدل منی جند یعنی کہ چیز زرتا کہ تو یک مردمی نیمگا چہ سپورٹ زرتا و اے چیزاں اے گپ مطلب دیما آرگا ہے۔ ترا اے مطلب اے ڈوبا یا الزام جنگ بوتا ہاں، کہ تو بالکل، بالکل۔ پارٹی ءَ چہ من ہمیں چیز مطلب چی بیتگ کہ مردمان ہمے چیز یعنی کہ گوشتگ کہ بھئی تو اے چیزاں کنگا ہے، اے چیز شر نہ انت، تو اے مردمان یعنی کہ دیما آرگا ہے، او یا کہ اے مردمانی بارے تو اے چیزانی تنقید کنگا ہے، اے شر نہ انت۔ بہرحال ما اے چیز پشتا برتگاں و نہ، بے گڑا کتگاں۔ ایشی ءَ چہ عرفان اے باز اہمیں گپے تو جنگا ہے، مطلب ایشی کہ تو یک فنکار یے، ازمکار یے، تو یک شاعر یے، پیروڈی شاعر یے۔ گڑا ایشی ءَ تئی ازم ءَ را نقصان داتا یا تو ہرٹ بوتگے، دل ءِ ذریعہ دل پروش بوتگے، یا کہ استیں تئی سنگتانی ہما کہ حلقہ احباب یا کم ترتا یا سوشل بائیکاٹ باز رندا بی اے وڑیں چیزانی۔ بالکل، تئی گوما بالکل۔ اے وڑیں مسئلہ چیز واسطے گڑا؟ اے وڑیں کر چوشیں مسئلہ نہ بوتا، پرچہ کہ آ مردماں کہ ہرچی بیتا، آیا ہرچ مردماں کہ اے چیز مطلب گوشتگاں یا کہ اے وڑیں گپے و دل توکا فکر من ہمے چیز گمان بوتا کہ مردم ہمے چیز واسطہ منارا اے چیزیں گپاں گوشگاں کہ بھئی تو اے چیزاں کنگا ہے، اے ویڈیو توکا، اے گانا توکا تو اے چیز گوشتگاں تو اے مردمانا ڈوبارگا ہے، اے مردمانا تو گوشگا ہے۔ بلے پدا من ہمے چیز یعنی کہ گمان بوتا کہ یعنی کہ نی مردم ہما جاگہ یعنی کہ سر بیتگاں، ہما وڑیں مردم نی مئے توکا اتکا کہ آ یعنی کہ تئی ہما شعر بہ بی یا کہ تئی گانا بہ بی، آئی ءَ وت سرپد باں کہ شاعر چی گوشگ لوٹگا ایں۔ وت سرپد باں کہ شاعر مطلب کیار مخاطب کنگیں گوشگا ایں، چون گوشگا ایں، کجام حساب ءَ گوشگا ایں، آنی وتی چی ایں۔ بہرحال دگہ وڑے مطلب شی کہ منی کار توکا کمی گیشی اے چیز واسطہ ہچبر عرفان، نہ اتکا۔ یک گپے من تئی سک باز دوست بوگا ایں، ہر وہدا کہ من ترا انٹرویو کراں، تئی کہ استیں نند نیاد باں، تئی گپانی تہا دلپروشی ءِ عنصر من نہ گنداں۔ بالکل مطلب سر۔ کسانیں شامی ہم دلپروشی ءِ نہ گنداں آئی ءِ جاگہ تہا کہ تو کہ استیں یک جاگہے دلپروش ئے یا چوشیں کہ استیں گپے جنگا ئے۔ ایشی ءِ سوب چی ایں؟ اے موٹیویشن ترا کجا رستا کہ تو یکے وت وتی استاد ءِ گپ جا ہاں سر۔ کہ شاہ میر دیدگ ءِ کہ ہاں، استیں بالکل۔ جوانیں سنگتے، بلوچی ءِ شریں شاعرے، آئی ءِ بارہ ءَ گپ جا۔ دگہ مطلب آ کجام چیزاں کہ ترا موٹیویٹ کتا یا دلبڈی داتا کہ تو بالکل وتی ہما دلپروشی ءَ را کریا دور داتا و دلپروشی گپ ہم نہ جن ہچبر؟ دلپروشی ءِ نہ بیگ ءِ مطلب اش کہ مستریں وجہ اے چیز ایں کہ من کہ ہما بری نوکسر کہ وتی کار شروع کتا بیتا یا کہ اے چی کتگاں، ہما ٹیم ءَ چہ بگر داں کہ انیگا تک، یعنی کہ بازیں اچیں چیز بیتگاں، بازیں اچیں حالات مئے سرا گوستگاں، بلے من ہمے کوشش کتگ کہ مردم وتی جند ءِ ہما جو کہ پرسنل حالات باں یا کہ پرسنل تئی زندگی توکا ہرچ وڑیں مسئلہ باں، آ باید مردم ازم ءِ حساب ءَ وتی ازم ءِ تہا میاری۔ و من وتی یعنی کہ پرسنل زندگی ہرچ وڑیں منی مسئلہ مسائل بیتگاں، من آیانا وتی کار توکا آیگ ءِ ہچ حساب ءَ چی نہ کتا۔ او دلبڈی بالکل جوان۔ سک باز منا دلبڈی گون بیتا، او سجن چہ مستریں دلبڈی منی فیملی ءِ بوتا، ہما بری بوتا یا کہ انی منا فیملی ءَ سک باز دلبڈی داتا و دلبڈی دیاں اے چیز واسطہ، باقی سنگت بہ باں۔ یعنی کہ من اے چیز واسطہ وتی اے مسئلہ وتی ہچبر نیا آورتگاں کہ مردم یعنی کہ اے چیزا بزاناں کہ من دلپروشاں وتی کارا چی۔ انگت عرفان، اے وڑ ہم بی نا گپ تئی دپا ہے، تو کہ من بالفرض اے شعرا نبشتہ کنگاں یا اے من بارے مردم چی گوشاں۔ او۔ یا ما اے وڑا اے گپا جناں مردم چی گوشاں۔ بالکل، بالکل تو سر۔ اے باروا تئی خیال چی کہ مردم چی گوشاں؟ مردمانی یعنی کہ گوشگ ءَ خیر چی کنگ وا ضروری ہے کہ تو اے چیز بزانے کہ مردم مطلب اے چیز واسطہ مردم چی سوچاں۔ پرچہ کہ ہرچ مردمے کہ شعر لکھگا ہے کہ گانے گوشگا ہے تو مردمانی واسطہ مطلب لکھگا کہ مردم ایشی ءَ را گوش دارا یا کہ ایشی ءَ وانا، مردمانی واسطہ تو نبشتہ کنگا ہی ہے۔ و باز انچیں شعر بیتگاں جو کہ من انی نام گپتا کہ آیانی توکا انچیں چیز مان بیتا جو کہ من ہمے چیز سوچتا یار، بارے من اے شعر لکھاں، بارے مردم اے چیز بارے مطلب کجام چیز زیراں۔ بلے ہرچ چی کہ بیتا من مطلب اے چیز انگت تک چوشیں چی نہ بیتگاں کہ مطلب منی واسطہ دگہ جیڑہ بیتگاں۔ پرچہ کہ من یعنی کہ شروعات ءَ بگر تک انیگا من وتی اے کار یعنی کہ کامیڈی بہ بی یا کہ پیروڈی بہ بی، من پہ مذاق یعنی کہ ہچ حساب ءَ وتی کار پہ مذاق نہ زرتا۔ و انگت نہ زیرگا یعنی۔ اچھا، واہ۔ من وتی کار پہ مذاق ہچبر نہ زرتا۔ یعنی کہ من ہمے چیز سوچاں کہ اگاں من یک لبزے ہم لکھتا، من وتی ہمے لبز ءِ ذمہ دار آں کہ من چی واسطہ لکھتا۔ واہ۔ اگاں باندا کسے منا جست بکن، من کرا اے چیز ءِ جواز بہ بی کہ من اے واسطہ لکھتا، یعنی کہ آئی توکا شعر توک بہ بی، شعر تہا مطلب ایشی کہ ہمے چیز مردم خیالداری ہر وقت بکن کہ آ شعر توکا تو یعنی کہ یک مردمی ءَ را ٹارگٹ مکنے، یک قومی ءَ را ٹارگٹ مکنے، یک کمیونٹی ءَ را ٹارگٹ مکنے۔ اے چیزاں چہ علاوہ تو اگہ یک چیزے گوشت کنے کہ آ مردم بکندینی گڑا بزاں تو کامیاب ئے۔ او من بقول سعادت حسن منٹو ءَ کہ من ہما چیز ذمہ دار آں کہ من لکھتا، من آ چیز ذمہ دار نہ آں کہ مردماں سمجھتا۔ ہاں۔ مردم چی سمجھاں، کجام حساب ءَ سمجھاں، آیانی چی ایں۔ من ہما چیز ذمہ دار آں کہ من لکھتا۔ History maker Balochi.